سلام سلام كمل لكم بيتسب نحنا دحنا أملاغ مسكن كمل لكم إن لما عندك جيم كنجاوتنا مالت الجيم هيلفون جيرنا كنجاوتنا أبزمنا جيرنا كوو زتناقركو نسا أنا ندحر سامعيو كنقرا لني مالت كمل سلالنا مالتي أنا استناقركو نسا هيلفون جيرك عمل أنا استناقركو تدي سامعا تقطع مالتي يوزي بربرة له إن سلسة جزئيته طياقي مالت سلسة جزئية خدق ملك كم سلسة لعل خدق ملك إلين كم سلسة لعل خدق ملك إلين تقطعيا مالتينا سبسكرايب جوارو كي بيوتيوب زبل مالتي سبسكرايب جوارو سلام خمنيكم مجمرة عز فيديو زي سبسكرايب مقوار جمرو إنها كنز نقرأتكم يو مجمرة سخت جمر الرجع أنا حتى آية سهير فورمس قارت أنا حتى آية سلسة جزئية حتى عندي حركة سلسة زي البنت مالتي هو بيتسب سبسكرايب اللي كيترسعوا بجوكم سبسكرايب لايك كومنت دمو بعد تعاني تقلكم خمس صرح لكم نقورنا مالتينا بس أنا صنحهم أوكي بيتسب موسيقى جيرة لانيكم أيتسمع نزل لها بنقرأت اللي يسانا حتى آية مالتي أشي لو ما عندي انتاي كوريسكي لو ما عندي انتاي كوريسكي لما عند تايجركي سالسايو نايمة أرشا عدل ها لو ما عندي انتاي كوريسكي لو ما عند انتاي كوريسكي اي بلعكم صومي كيسي مالي سيو لندن يخو حزيك حتى ايه مالتي ايش كاب كلتينا من يقونجو كاب كلتينا من قونجو كاب كلتينا من يقونجو مترشا اوكي انا ارا مالي زات الله ايتا صححات سمعت مالتي اوكي شحاني ساتر تارمو اشي هذه كندي ساعات النهو حزي دقم اللي وعبلي وع اوكي شي كندي ساعات النهو حزي متعرفان اسمع اخوخن ارا انت كنا نيركي كندي ساعات النهو حزي لكن هو اشي بيت السبرية تعرف مالتي اندي بس خلو مرة كي ودنا برورة قال له يدحن بقى زيت على اشي برشي وي أقاتلاتني بس ما أقاتل كنا يتعرفن عندي غي أشك حتى أي هذي بربرة بزحك لندي أنا لو مسارحات الليل أشي هزك حتى أي مالتي هز خمسة يسمعن ولا كسكريدي مالتي ما تشسك أصعب لنا أشي أبي ودك تفرحي أنا قرنت أي فريسك كسر الأخوة وعملي أبي ودك تفرحي أنت أيوب أبي ودك أحد كذي كربتها أبي ودك تفرحي أنت أيوب أوكي نعرف سمعتني أي نادي من بيتي سمعتني بقولنا تحز سمعتني كتقطع يا حاسب نير هز أسيا زني رجين كم قليلا سمعتني إنشالله هريك إيشي هذا ما أنا يا مالتي إيشي ودي جيت بنقرأت له حلفنا عنا صحت عليه إيشي
حزي انتي حتى كلخو حزي انتي حتى كلخو اسمع له انا جرش حزي انتي حتى تعرفني حدا اوه بتشا اوه حشاوي تكوينكي نقارني እሺ حزي انتي حتى كي علخو بربرة اخوني انا غير تاخلكني حزي انتي حتى كلخو تمسي لك كده بربرنكي لازم تبلي اخذلك مصيب ندري حزون تقطع بيتزا هذه لا تقطعي او ماي جاد حز سبيشال نقول انا خلصك كي ودنا برورقي لا كي ودنا عرف كي ودنا شكرا لله انا فرق ولا ندي زلو سو አቃጽል ነው ያለና ሄልፎን ጌራ ያ በሚገራት ላይ ጽምናው ዘለና እዚህ አንተ አይው تقاطيل أقاطيلاتنا لا لو ما عندي دحين حين ورفة تصبي ونات شكري براسي تماما لوني أراه وي فقرة زي تقاطل كسرت على بيك قاطل أبا بربرة وي بس ما عندي برازر مصير نعي أتي زي عشان نفك منا من اللي مالتي حزت تخلص إيه إيش تخلص دخل بزيادة بتعمل زول عفوا مالتي إيش لا قرصة شو يقتل ما يقتل ما يقتل شو حق هذا هو خليك خلي معك مسح بيها سرحي كده اللي رايوه بقى انا عيني عقله مالتي برورز اكل مستعموا هاي بتقبلش تقاتلون ሄደውና ሶ አይቃጥሉም ብለው ያው መቼም እንዲቀጣም አይቃጥሉ ማለት ነው ሶ زي طعمك ስለዝኾን ክዲ ኖ አይቃጥሉም ኧረ ይቃጽልዮ ደሓን ከረየክ የናዓኹ ኸጻዕብ ሕዚ ኸዓ ቤተሰብ ሙዚቃ ክገብረላ እየ ቆይ እሺ ካብ ንጉሆ ማለት እዩ ካብ ንጉሆ እንደገና ጀምሪ እንደገና ካብ ንጉሆ ክሳብ ሕዚ ክንደይ ግዜ ሸይንክ ካብ ንጉሆ ክሳብ ሕዚ ክንደይ ግዜ ሸይንክ ሓንቲ ግዜ ናይ መጨረሻ አንዴ ካብ ንጉሆ ክሳብ ሕዚ እንሄናዮ ክንደይ ግዜ ሸይንክ ሓንቲ ባ ዕድልሃብኒ ፕሊዝ ኣይኾነን ኣርባዕተ ኣይኾነን ኣረ ሓንቲ ካብ ንጉሆ ክሳብ ሕዚ ክንደይ ግዜ ሸይንክ ኣይሰማዕኹን هذا بيتسب كتقطعيا مالتي حزمها انا كخلص ايه حزخ عام مالتي خلي طاوق استنيرا خلي ارق قصي ولكن وعيله حزي خبرس ايه مالتي انا نتساسب ارا حزين بالله دخو خوينكي نتحزازنيا حسول لي حزينه اللي دا اخوي نبا أنت عجل بها أنا زي هون ممكن تعطليها بينك خمسة ولد كسي بينك خطر في هيلفون بتعمي يصنعن عين ممكن هيلفون بتعمي يصنعن تفتقال تعمدا ቤተሰብ ቃጽለ ያቃጽል ያብላት ነው ጥዕምሽ አልጮትም በቃ አራ አልጮትም ወደት ለምን ቃጽል ካታደዳለ ሀይ መቼም እንደዚህ ተጫውቼ ግን ለዚህ ተቃጥዬ ሰብስክራይብ ላይክ ኮሜንት ለኩም ቀጻል ብንምንታይ ሰራህ ማለትና سبسكرايب ومجبركم إن أنا قاتل إسكت. تلزنا كي قاتل كديو. هو هي قاتل مدين. من مين قاتل بيت سبنا جالس شيء. أرتي. هو. أرا. أي قاتلن؟ هيك. نحكي. هو.
دحان مالت نوش تأيا جراتو كان زي أمبري أقاصي لو أسئلة ولا بتسيل أنا منهم يقاتلني እሺ ቤተሰብ هذه تعرف نقبل أقاصيلاتنا يتطرف هذه መጨረሻ ትቃጸልና ምክንያቱ أقاصيلاتنا يتطرف አይሰማና እንሰለ በነገራችን ላይ እና እንተ ያخገብር ሐሲያ بإيدي زغون أكشن كريائي كاو سخعة تبقى في زارو عندي زونصار سو أنا بقى في كاري نتزاروكو بإيدي كعكاري سو بتسب حزي ندنا كرانا ولتيو انتم نايفك عدمسي أو سي نايفك عدمسي أو سي كسعسع نايفك عدمسي أو سي ناي بقع دم زوصي بيتسن سمعتنا لا اشي هو فليتا يا كيلا يا اي كانت يا حازخة عندنا مترجع حنتي ناي بقع هو كيلا يا بكا يتشالل سو ولا بربرة يقرأ فنجرات النمنية سو المسينية بايزوي نيسلو من هاي الموسيقى سمعنا روي سوس بقى يبلك الناس وزيتوني يركي أمام ده يبلون كن يرأيه أشي أورلاندو ليو واي كم زينة يا مشابنا هذا عادي تسرق حتى أيام مالتي هذا عمي نشان داسي كميل كفتح الفيا قلنا نشان داس كميل أزوجت عندي قبلها تملسني تبنى نجار كريه ماشي عشان جميلكي هو عشان ده قل مالتيو وعملي الشيء بدنبي الشيء عشان ده هم ياخد قلناني عشان ده هم ياخد قلناني يا أخي عشان ده هم ياخد قلناني يا أخي وي متى عايزة تقولي عايز سمعي نمي درجة عشان ده تاخد قلناني يا أخي اوكي جيت وش كبري هاي فلت أكتر جيت ملسيا أي من لسكيون لكن يا رمسي لكي عشان ده تاخد قلنا أخي لك خمي عادي تاخد قلنا يا أخي لكن يا جيت لكن جيت يكون النيرو أنا عشان ده استيتك قلنا نيني رقت لنا نيرك حزت العيا حزم كل ساعة أيوه بك حزم كده جمك إيه ملا تنسلو زخنة أنا بناتش قد أي تشالي من ده أراي تشالي المولما حساسي لكن عندك ما جمرة أنا كنت ترى لك كرارها لكن يا رأيه ترديكي أني دايركت سؤال كويكست عندي أنا سألو شيء على أي كنس تنس أراد أي كنس نورمال أرى راسي لا برسوش دفتر ቤተሰብ ማለት ይሄንን ስታረጊው እዚህ ተገብረን ካለው እኮ የሆነ ነገር ልታወሪላቸው እንደሆነ አይው ታይሞ ሲልኩም حز ማለት ተቃጽላላ 50 ዘቃጽለትን ተቃጽላላ ማለት ተቃጽላላ حز عم ወረፋ እንደኔ ግን አይዞሽ የኔ እናት እጅሪ ቤተሰብ ነቢዓ نعقرب أي نوع أخو ني أي نبيعة ማለት ነው ያያለها ዘራ እሺ ቤተሰብ አቃጥራትና አይተጠሪ حامين هايتل ቦጭ ቀሳለ ንቃጽላይና እውነት እሺ سمعني تحتي لي خزارك
حزي أبين هنا حزي أبين هنا أبيتو أبيتو باللنا مليسيا أوه እና ቤተሰብ እና ይሎም ጌምና እዚህ ይመስል ነው ያረጻው ተከዘናጋኩም ይለን ሐስብና ሰብስክራይብ ጎሩ ላይክ ኮሜንት ደግሞ ዝደለኩም ወጽሐፉ ማለት እና ብምንታይ ዓነት ክንመጽኩም ኔክስቲ خلي معلت ብምንታይ ክንመጽልኩም ንጎርና ማለት ብምንታይ ዓነት ክንመጽኩም እና ሰብስክራይብ በጀኩም ሰብስክራይብ ከይተሐልኩ ቻናል እሺ እነታው ሶ ሰብስክራይብ ያደርጋችሁ ተባበሩን ቪዲዮችንን በደንብ ይልን ሶ በሌላ ጌም ላይክ ምናምን ጎሩ ላይክ አድርጉ ኮሜንትም ቀጣይ በምን አይነት ጌም እንደምንመጣ ኮሜንት ላይ ጻፉልን አማርኛ ተናገርሻለሁ እኔ ደግሞ አማርኛ ነው በቃ እሺ ችግር የለም ሶ ቀጣይ በምን በጣም አቃጥሎ እያሉ ሶ ቀጣይ በምን እንድንመጣ እንደምትፈልጉ ኮሜንት ላይ ጻፉልን እና ላይክ አድርጉ ሰብስክራይብ አድርጉ በደንብ አድርጉ ቀጣይ በጣም እንትን አድርገን እንመጣለን አሻሽለን ነው እንመጣለን አበረታቱን ሰብስክራይብ የሚያምር በቃ ካብዚ ዝበለጸ ጌም ሒዝናልኩም ክንመጽናና ቻው ደህና ሁኑላ ባይ ባይ